ما را قبول کنید بینندگان گرامی از دفتر مرکزی رادیو آزادی در شهر پراگ در این صبح بر وقت در آغاز باز یک روز تازه. امروز شنبه است 16 اپریل و امیدوارم هر جای دنیا که هستید صحت و سلامت باشید و روز خود را خوب آغاز کردید. و من در چند دقیقه دیگر خبرهایی که در دست دارم کوشش میکنم به سهم شما برسانم تا اینکه شما در جریان تحولات تازه تاجیکستان و جهان باشید. و چون همیشه آغاز میکنم از وضع باد و هوا، امروز در پراگ هوای آفتابی پیش بینی شده است. انتظار می رود که روزانه گرمی 17 درجه را تشکیل نماید. در مسکو پایتخت روسیه هوا کمابر به بارش خواهد بود. حرارت در دوام روز به 11 درجه می رسد. در دوشنبه امروز باران می بارد. احتمال می رود که حرارت سنج روزانه تا 14 درجه گرمی را نشان بدهد. مقامات تاجیکستان با همسر دوم مرده که به تحریزی حمله به سیاحان خارجی در ختلان گمانبر است و در زندان عراق قرار دارد تلفنی صحبت کردند. محسیره شریف و شهروند 43 ساله تاجیکستان همسر دوم ناصر خوجا عبیدوف معروف با لقب قاری ناصر است که حالا در زندان زنانه در بغداد به سر میبرد. مقامات تاجیکستان میگویند قاری ناصر زاده نویه فرخور فردی است که حمله مرگبار ماه ایول به جهانگردان خارجی در دنقره را تحریزی کرده است. یک مقام آگاه در نیروهای انتظامی تاجیکستان روز 15 اپریل به رادیو آزادی گفت همسر قاری ناصر نقل کرده است که با احتمال زیاد شوهرش در سوریه کشته شده است. محسیره شریف و با گفته مقامات اولی سال 2018 در کناره‌های شهر مفصل عراق بازداشت شده است. او نقل کرده است که ماهو شوهرش را ندیده بود و قبل از بازداشت شدن خبری مرگ او را شنید. وی گفته است جسد شوهرش را ندیده است و درستی این خبر را تصدیق کرده نمیتواند. محسیره شریف و گفته است شوهرش در صف گروه تندروی دولت اسلامی بیشتر با کارهای تشویق و ترغیب مشغول بود و مستقیم در جنگ اشتراک نمیکرد. همسر دوم قاری ناصر از جمله 43 زن تاجیک است که پس از پاکسازی مفصل از دست گروه تندروی دولت اسلامی به دست نظامیان عراقی اسیر افتاد. ناصر خوجا عبیدوف با اتهام تشکیل اتحاد جنایی و تروریسم از طریق اینترپل جستجو می شود. نام قاری ناصر بعد از آن به رسانه ها یافت که مقامات تاجیکستان حزبی در کشور ممنوع نهضت اسلامی را به دست داشتن در حمله متهم کردند. اون زمان می گفتند که ناصر خوجا عبیدوف که عضو حزب مذکور است در ایران نشسته این حمله را تحریزی کرده است. حزب نهضت هر گونه دست داشتن در حمله را رد میکند و گذشته از این 5 نفری که حمله را انجام دادند قبل از آن به گروهی به نام دولت اسلامی سوگند صداقت خوردند. داعش هم با بیانیه گفت که قتل 4 دوچرخه سوار خارجی در دنقره کار دستی اعضای آن است. دفتر مطبوعاتی پرزیدنت روسیه خبر می‌دهد که روز 17 اپریل ولادیمیر پوتین و ایمالی رحمان رئیس جمهوری تاجیکستان مسائل همکاری‌های دو جانبه و مشکلات منطقوی را بررسی خواهند کرد. پرزیدنت تاجیکستان ایمالی رحمان با دعوت ولادیمیر پوتین شام امروز با یک سفر 2 روزه وارد مسکو می‌گردد. گفته می‌شود در دایره ملاقات دورنمای رشد همکاری‌ها در بخش سیاست، سودا و تجارت، فرهنگ و غیره مطرح می‌گردد. ضمن این سفر قرار است یک چند سند همکاری به امضا برسد. وزارت کارهای خارجه تاجیکستان گفته است در میان این اسناد سازشنامه مربوط به مسائل مهاجرت نیز است. از نتایج این سفر اساساً مهاجران تاجیک و اهل خانواده آنها انتظارهای زیاد دارند و امیدوارند که رئیس جمهور مسئله بهبود وضع آنها را با همتای روسش در میان میگذارد. مهاجرت برای دولت تاجیکستان که قدرت تامین شهروندانش را با جای کار در داخل ندارد مسئله مهم است. از تاجیکستان به خارج سالانه بیش از 1 میلیون نفر به مهاجرت می روند و مبلغ فرستاده آنها چرخه اصلی اقتصاد کشور گفته می شود. اکثر مهاجران تنها تامین کننده روزگار عائله هایشان در تاجیکستان می باشند و به همین خاطر آماده می شوند در سنگین ترین شرایط کار کنند. در پیشروی این سفر وزارت کارهای داخلی روسیه پیشنهاد نموده است که اخراج مهاجران از این کشور با پول خود آنها عملی شود. در این باره ما دیروز یک گزارش مفصل هم داشتیم، هم در برنامه خبری و هم در آزادی ویدیو که شما میتونید از آنجا تماشا کنید و ما حتما تفصیلات سفر پرزیدنت تاجیکستان به روسیه رو پیگیری خواهیم کرد و چون زیاد در این باره شما نیز مهاجران عزیز برای ما مینویسید و امیدواریم که امیدواری های شما نیز برآورده خواهند شد.
در انبار روغون جمع‌آوری دوباره آب سر شده است. مقامات نیروگاه برقی روغون خبر آغاز دوباره آبگیری انبار را تصدیق کردند و گفتند که بعد انجام پوره تعمیر و سنجش کامل چرخه اول نیروگاه بلندی آب تا به 60 متر برداشته شده چرخه اول دوباره به کار انداخته خواهد شد. این در حالی است که گفته میشد آب از آب انبار به خاطر تعمیر و سنجش چرخه اول نیروگاه و تحقیق آب گذراندن سربند آب انبار سر داده شد. طبق برنامه این حالت میبایست تا 31 مارس انجام یافت، اما ترمیم طول کشید و سبب قطع برق در چندین منطقه تاجیکستان شد. نمایندگان شرکت ایتالیایی ایمپرجلو سالینی نیز گفتند که سویل راست سربند آب انبار پوره تعمیر شده. مهندس شرکت به آغاز جمع‌آوری آب در آب انبار اجازه داده است. به گفته این منبع در دیواره طرف راست سربند پالایش آب به قید گرفته شد. با وجود تصدیق این نقطه نماینده شرکت نگفت آیا گزارش آب از سربند موافق معیار بود یا زیاده از آن و یا این پالایش برای استواری سربند خطر خواهد داشت یا نه. به گفته منبع ها با نظر داشت توانمندی روغون انرژتیکو در فصل زمستان نیروگاه‌های پایاناب مجرای رود وخش را پوره استفاده بردند و در فصل زمستان مردم کشور با برق تامین گشت، اما در نتیجه سطح آب در آب انباری آنها پایین رفت و ذخیره آب کافی نبود تا از بی‌برقی اخیر جلوگیری شود. دوچرخه نخستین روغون به طور موقت نصب شدند و موافق نقشه قرار است تا سال 2021 برق استحصال کند و بعداً عوض کرده شوند. چرخه یکم نیروگاه برقی آبی روغون روز 16 اکتبر سال 2018 به استفاده داده شد. عین زمان سرمایه‌گذاری این طرح با مشکل مواجه شده است و چندی پیش تاجیکستان از بانک جهانی خواست که برای جلب سرمایه به ادامه ساختمان نیروگاه روغون کمک کند، اما بانک جهانی به درخواست تاجیکستان پاسخ روشن نداده است. خب نگاه میاندازیم به خبرهای جهانی و بعد از این باز برمیگردیم به خبرهای تاجیکستان. فراموش نکنید ما در آخر صحبت حتما درباره کورب اثار خارجی از جمله روبل روسی برای شما معلومات میدیم. حتما شام 15 اپریل در کلیسای نوتردام در شهر پاریس که بیش از 700 ساله است سوختار سر زد. این کلیسا یکی از محبوب ترین گوشه های سیاحی فرانسه است و سالانه بیش از 13 میلیون نفر از آنجا بازدید میکنند. ایمانوئل ماکرون رئیس جمهوری فرانسه سخنرانی خود را خطاب به مردم این کشور لغو کرده است. یک سخنگوی کلیسا به خبرگزاری فرانسه گفته است ساختار چوبی که سقف را نگه می داشت در آتش از بین رفته است. معاون وزیر امور خارجه روسیه الکساندر گروشکو 15 اپریل گفت مسکو و ناتو همکاری ها را هم در بخش نظامی و هم شهروندی قطع کردند. او در قطع همکاری های نظامی نماینده ائتلاف را ابدار کرد. مناسبت های امروزه روسیه و ناتو وزیران میماند که در پی آن ناتو تشکیل شده بود. خود ناتو از برنامه های مثبت نسبت به روسیه دست کشید اظهار داشت گروشکو. با گفته معاون وزیر امور خارجه روسیه کشورهای عضو ناتو سال گذشته بیش از 1 تریلیون دلار خرج نظامی داشتند که 22 برابر بیشتر از خرج روسیه است. ولی گروشکو افزود که روسیه قصد مسابقه تسلیحاتی رو با ناتو ندارد. در مورد احتمالی زدوخورد مسلحانه با ناتو گفت آنهایی که عقل سالم دارند امیدوارند زدوخورد صورت نخواهد گرفت، زیرا آن برای تمام انسان‌ها فاجعه خواهد بود. باور دارم هم در واشنگتن و هم در بروسل این را درک می‌کنند، اضافه کرد او. پیشتر نماینده ناتو در سرد شدن مناسبت‌های ائتلاف با روسیه کرمل را ابدار کرده به مسکو پیشنهاد کرد که از سیاست تجاوز کرانه خود دست بکشد. و طور وعده دادن بازم برمیگردیم به خبرهای تاجیکستان. خزینه اما پیش از این یک خبر دیگر هم هست. خزینه همکاری های گومانیتری دولت‌های همسود نوشته است که 11 خادمان علم و فرهنگ این کشورها برنده جایزه اسطوره اتحاد اعلام شدند که در بین آنها سابق رئیس اکادمی علوم تاجیکستان الماس میرسیدوف هم شامل میباشد. مراسم تقدیم جایزه به برندگان 15 می در شهر اشخاباد برگزار می شود. ابدار کننده دولتی از دادگاه نویه اسماعیل سامانی طلب کرده است که برای لطوکوب یک کارمند میلیسا از گلرخسار سلطان و مدیر طربخانه چوجه بیریان 27,000 سامانی جریمه ستاند. دوستان نویه گلرخسار سلطان و را به آن متهم کرده است که عبدالجبار علمشویف لیتنانت میلیسای ریاست کارهای داخلی دوشنبه را
латукуб кардааст. гулрухсор султонова расман дар истифодаи зӯроварӣ ба муқобили намояндаи ҳокимият ва таҳқири намояндаи ҳокимият гумонбар шудааст. додгоҳи ноҳияи исмоили сомонӣ мебоист ҳукми ниҳоии худро ҳафтаи гузашта содир мекард, вале муҳокима ба вақти дигар гузошта шуд. баҳси раиси чӯҷабириён бо афсари милиса 7 моҳ аст идома дорад ва гулрухсор султонова мегӯяд худро гунаҳгор намеҳисобад. татьяна умарова вакили мудофии гулрухсор султонова ба радиои озодӣ гуфт то кунун мақомоти тафтишотӣ ҳолатеро ки гӯё зерҳимояаш корманди милиса аламшо абдуҷабборро латукуб карда бошад собит накарданд. вай афзуд то ҳанӯз ба мо далели қотъи латукуб ва расониндани ҷароҳат пешниҳод нашудааст, яъне ба амрофия пешкаш нашудааст. сухан дар бораи як тугма меравад ки онам сохтааст. худи абдуҷаббор аламшоев нахост дар робита ба қазия изҳори назар кунад. генерал абдураҳмон аламшозода муовини вазири умури дохилии тоҷикистон аст. гуфта мешавад ин нафаре ки занро дар латукуб муттаҳам мекунад бародарзодаи вай мебошад. дар ҷараёни тафтишот абдуҷаббор аламшоев гуфтааст ки раҳбари тарабхона дар вақти суҳбат бо телефонаш ӯро сабт карда дар назди 4 корманди тарабхона дашномҳои қабеҳ додааст. нусхае аз парванда дар дасти радиои озодӣ аст ва дар он омадааст ҳангоми латукуб дар курта ва шими аламшоев абдуҷаббор канда шудан ва даридан ба мушоҳида расиданд. тафтишот муайян кардааст ки шоҳидон латукуб шудани корманди милисаро тасдиқ намекунанд ва танҳо яке аз онҳо мегӯяд ки гулрухсор барои гирифтани телефонаш бо милиса кашокаш кардааст. бо вуҷуди ин мудири тарабхонаи чӯҷабириён ба таҳқири намояндаи ҳокимият ва истифодаи зӯроварӣ ба муқобили ӯ муттаҳам мешавад. қонуншикание ки барои он ҷаримаҳои бузург ва ҳатто ҳукми зиндон ҳам пешбинӣ шудааст. ин хабар дар ҳоле нашр мешавад. бинандагони азиз, тавриш моҳам медонед то имрӯз аксаран дар бораи латукуби бераҳмонаи сокинон, баъзе аз сокинон аз сӯи баъзе аз кормандони милиса расонаӣ мегардид. ва дирӯз дар шаҳри варшава пойтахти лаҳистон кунгураи аврупоии хабарнигорон ва блогнависони тоҷик расман ба кор оғоз кардааст. дар баёнияи расмии созмони навтаъсис ки мудири иҷроияи он ва хабарнигори тоҷик санҷар ҳошимӣ ба расонаҳо фиристодааст гуфта мешавад талош барои таъмини озодии баён, ҳифзи ҳуқуқи журналистон, блогнигорон аз ҳадафҳои аслии кунгура ба ҳисоб меравад. дар баёния омадааст кунгура дар ҳамкорӣ бо созмонҳои байналмилалии рӯзноманигорӣ ва ҳифзи ҳуқуқи башар барои инкишофи маҳорати касбии рӯзноманигорону блогнависон ва боло бурдани маърифати расонаӣ дар ҷомеа кӯшиш ба харҷ хоҳад дод. ба қавли санҷар ҳошимӣ созмонро барои он таъсис доданд ки вазъи озодии баён дар тоҷикистон нигаронкунанда шудааст ва расонаҳои мустақили миллӣ ба мушкилоти зиёд рӯбарӯ шуда теъдоди чашмраси рӯзноманигору блогнависон ва рӯшанфикрони тоҷик аз кишвар берун рафтаанд. ба гуфтаи созмондиҳандагони кунгура онҳо қасд доранд дар душанбе ҳам намояндагӣ таъсис бидиҳанд ва умедворанд бо кӯмаки хабарнигорон ва ҷомеаи шаҳрвандӣ ба аҳдофи худ ноил гашта дар рушди журнализми тоҷик ва тоҷикистон саҳм мегузоранд. хуб бинандагони азиз, чун ҳамеша расидем ба поёни суҳбат ва дар поёни суҳбат ман барои шумо қурби асъори хориҷиро хоҳам гуфт ки барои имрӯз аз сӯи бонки миллӣ чунин таъин шудааст. $1 9 сомониву 43 дирам, 1 евро 10 сомониву 67 дирам ва 1000 рубли русӣ 146 сомониву 80 дирам аст. аз ҳамаи онҳое ки тақрибан 15 дақиқаашонро барои шунидани хабарҳои рӯз ба мо, яъне ба озоди видео ва ман Шалогул хоҷа бахшидан сипос мегӯем ва ман ҳамаи шумо азизонро баъд аз камтар аз 3 соати дигар, яъне соати 10 бо вақти Прага мунтазир мешавам ва зимнан барои онҳое ки тӯли чанд рӯзи охир дар бораи сарнавишти ҷавоне ки як духтарро аниқтараш духтарашро дар маркази Душанбе бераҳмона латукуб карда буд мепурсиданд. номи ин духтар Малика буд ва мо дар ин бора барои шумо имрӯз дар барномаи хабарӣ тафсилот хоҳем дод ки тақдири ин ҷавон чӣ шудааст. аз ин хотир моро дар барномаи хабарӣ ҳамроҳӣ кунед ва боз чанд хабари муҳими дигар низ дар дасти мо ҳаст ки ман нахуст сархати мавзӯъро дар соати 10 барои шумо мегӯям ва тафсилоташро соати 1 бо вақти Прага пешниҳоди шумо хоҳем кард. то мулоқоти баъдӣ рӯзи хуб дошта бошед.